الزر فلاكتات قباليين الزر فلاوني قباليين مران دا مثلا مزال رباط تغمر دونيس يسورف وزمر غاد تخدم السيري دو ساناكي خاطر نسا بتي بروبليم كود فيسبوك دونك فوالا انا ندخل اون فيديو بي تبوستي ان بو بالك هاد سي فيسبوك كود دي يوتيوب خاطر مام دي يوتيوب وزمر غاد تخدم السيري دات بارمون مازالو صغار الدروا باسي دابوني نغزا bref السيري دا كاسي تخدمها اون دو بارتي لا بارتي تاع مزورو سي تهضر غا في جي اس كا كوزاش اللي ضروني الكلي ميم كاين نتفكر تيكتينو شوز ان سوبورتير ان فيرفون سوبورتير لا جي اس كا كاين جي اس كا دي ديامني سي سامبل كاين جي اس كا حملاغ تسقولي ماشي و تشي غارا اش هادي ضرون دكاس ناغ حملاغ تسقولي اشو ما توريض اشو قلان والسناقي كيغض الحال كيغض الحال السيني عندي تلا جي اس كاني عندي قلا الكا سون زيت راسيستا سون زيت راسيست هذا سنكرايو كنا دينينك tu es raciste tu es anti-arabe je suis pas anti-arabe ni quoi que ce soit on va se mettre d'accord à l'avance je ne suis pas un raciste je suis juste kabyle et pour moi le c'est pas du racisme tu sais bref اش بغا نير ما تسوالي الثورة على ناتون هاد نهضر كان في لاسبي هومان ما تزرد لي جواري قلان داخل التيران ذا شو تزمرض تارجو سكون السني جي ريان كونتر سي جواراكيا بوينتني دفكا ناس دي مليون بيان سور هادي يروح اكديناها اكدينو ساغر النيفو اكدينا جانني وين كتاغن 70 مليون يفي يمكن كتاغن 200 مليون ودي قرارك انا دونك دا شادي ضرون لا ديريكسيون كي تجديط نكارغوريا من بعد هات غلطه لا ديريكسيون كي تجديط اد تساوي دي جوار اكود مليون اي ديسي دومان اد روحن موسقيمارا لا جياسكا افتسكركير وغات دار غوري ارد تسكركر اتسكركر زرام leur but c'est le surendettement de la GSK Wenshagi ça vient de plus haut c'est des directives qui viennent de plus haut c'est Nakinis Kshment incroyable c'est le seul pays au monde il y a deux registres de commerce et la société incroyable en plus il y a que tout le monde désira il y a que les arabes c'est un faux document et c'est la direction qui s'agit avec de fausses signatures ومعنا خدمني sont reconnus et puis c'est tout دي شوت واقي دي شوت à votre avis دي شوت c'est quoi le but de faire bonne الشاقي c'est une continuité بغانا تكسن تقبايلي شو زاقي بغانا فندي وناس خدمن avec l'apport بقادني تخلي سعيد يتسكسني دريمني وكنا تخسران avec le rapport سينا كنين نتا ثاني يخدم هادي تساوي لي جوار هادي تساوي سورتو ايفرانيين هادي تساوي عربن ايوا كني سورا اور تسلطار اول سقبيز ديال التيران اسكوسي قعدان مقار ما كاين لي جني شغيول ماتش لا كوب دافريك كاين سي قار كرغيول سي ربوه زيغ مازال تقبيلتني لا الكاني سورا وترى جغارة ما الزولو في دقارنا راه اتفضل كان ادي هضر يخدم لنا في اون انترفيو الزولو في دقار ميم با الوغ كلان لاني باسي ميم شطحني كاع فني قلنا نقارن دا الزول دونك humainement parlant et puis socialement parlant فغان اتسروحن لا جياسكا l'âme de la Kabylie, vraiment, la GSK, qu'on le veuille ou pas, c'est plus qu'un club, c'est un symbole, c'est la Kabylie elle-même. C'est grâce à la GSK que la Kabylie est connue dans le monde. Ce n'est ni grâce à moi, ni grâce à quelqu'un d'autre. Mais la GSK, le football, c'est vraiment... il véhicule l'identité, il véhicule les bienfaits, il véhicule un chagui. Donc, même Maxnek,
الكاني تبغي نغتو يرد قيمة الشما. دونك السارمغ كان تفغ تمثال تاقي اينيق معنا تروح نويكا داكي ومن بعد وين ديوغان كساسوا مسيو ملال نغوايض نين دو مومون كو il respecte الكاني خاطر وين يخصان دو مومون كو il respecte الكاني داين وتقار غير شيمي وتزي غير كريتيكير ني كوا كو سوا مي بور المومون كان تيجيح تيماجيني من السياج الكلوب ديال الجزائر قلا سراد فغن كرا ميكاكيس يوم بعد اقرا غون 2021 روحي سي ريال مدريد ديال سون سياج دي برشلونه روحي سي مولود ديال سون سياج دي تيزي وزو روحي سي ستيفان سون سياج دي فكايس نو نبغى نغنوكي السياج سي لو ريبريزونت غني ديال الكلوب ديال الكلوب يمكن كان ديال السياج لا جي اس كا دي فكايس وتقار غير شيمي خاطر سي لا كابيلي اي بي سا سابيل جي اس كابيلي سمعت سيغ جي اس تي ما ندني يقدر تيزيوزو مي بور المومون سي جي اس كابيلي دونك مثلا دي بومبرداس دي سوفيتس دي فكايس دي تيزيوزو ليسونسيال سي لا كابيلي ما فينا كنا تساوض على الجزائر ثمان ناس صفتي مي سي غراف يعني يكلم دين سوسمان ولا شو هادينين خنا كوا كو سوا نيتنا 500 بيرسون اون تو اي بور تو اونتر ريغادني زربوطني كدوي ويغادني قدان لان كرا راح كان كاكي غلطان دانا كل سنو داياكي مال وين ويغادنا ندم من بعد ويغادني راح حنا كي سنيان سنه ندمنا وغانا ندمنا سين زيغ نفكا جاس كيجيح من بعد تصفى دي فيسبوك ياكل تسوغون فيف ملال هكا وكا زيغ ذاول كان ذاول ما تقارض دي فوا دي فيسبوك نغا تسير السيني ويكا إيكنا تيدي صغير في ملال إيكنا تيدي صغير ومن بعد ما يدبر الصح حسن فيف ملال فيسبوك هادي تساريو كلي عمسانا خير تقارض الشما وداياكي وسناح انفاس ناس فكيرتو داياكي ما فوالا خدمي اكسيون يني فوالا ثان كتشينا دي تخمض ان ستاتيو ثان اد نكر الساكي وايضنا تيبارطاجي يا كل واحد يخدم الكره جواكي ومن بعد ياكل تفهم كونتر ويكاداكي هاد روحنا ديال تيزيوزو كتشمنا راه للستاد وتنسى ما داك شمنا للستاد وياش لا بريزيدون ياك لا ديريكسيون شو هذيك شمنا للستاد ما داتينا كنا مثلا نقيم كان دي فيسبوك دي يوتيوب هاد نتسوغو فاس لاقي ساعة دي الكوتي هيومان ساد نغي على الجو الكوتي تكنيك احق ربي يقيمد الشطح بويني ديجا لافال نكني ما فريمون ديسو مي tactiquement, il était très fort. Il faut d'espionner. Il a instauré un système de jeu incroyable. En une année, il a réussi à en plusieurs années. Donc, il a instauré un jeu fluide. L'année passée, c'est très rare. Je ne fais même pas la dernière fois où il dégage un ballon direct. Toujours la charnière centrale, les latéraux. C'est là nous regardons. اتفضل بوم قريت اروا درهيو انفاسيون بعد لي زاتاكون تسنغني كلهم بعد مي دبر على ميليو تيران تلقى غنسوق الرو طون زون طون تيلي اون بتيت كالمي تنكني لادفيرسيو اكسبريسيال تنكني دخل من 3 1 2 4 1 2 وزياكي غامو الا شاد بن عبد الني غلق حانوت غلق كراج فاغ ناس بنومي قان كي كان راش اتفضلون قريت تزويط كان هذا قرا فاس نويضنا تسناغن دونك الشط حني دي جلافان اثني تروحوا شط تروحوا ديسي لا فان دو لا فازالي اتزرا ميم كاتسوغاي مزيان ما سيرتان مومون تنكني ابارتير دي زاني 2000 كني ما كني يبدا يخسر ياكل لا دقار اكنا تسوغاي كنا تسوغاي من بعد شاك اني اثنا تكسر ضربه لي جوار هذا 5 لي جوار يكسوان 200 مليون
Dernier, la même chose. Tu n'as la relégation, en bas, ainsi de suite, ainsi de suite, ainsi de suite. Alors que tu as des jeunes, j'espère, enfin, ça non plus. Il y a des jeunes, c'est des pépites. ناس وقاعد لا رولاف ثانو دي ورسلي لا رولاف وقلوا ويا ثاني غادي تساوي كاين دي جوار لعنات كاين يبو دي جوار يسيرفيس ميم با ان ماتش غاديين 200 180 مليون vous trouvez ça normal نزهر هذا شو البيت نسان نزهر بغانا السيرون دي تنجياسكا اتسكر 24 مليون يورو يون ou c'est même pas les entraînements ou Abdeslam il est tout le temps il est chez les joueurs avec tous mes respects en tant que joueur c'est une déception d'arni en tant que Kabyle normalement que تشطح النيف السينير malgré tout خاص دارومي كنا ما تشطح تقبيلي قدامني خاص نو وتكغرف وسي افجياسكا Donc, techniquement, tactiquement, ils sont le niveau à une division de différence. De l'année passée, c'est la première division, l'année dernière, la deuxième division. C'est la même chose. C'est la même chose. Et ça va empirer, ça va pas s'améliorer. Mais si ça va s'améliorer avec le temps. Non, non, non. Écoute, ça va empirer. De plus en plus, ça te les dégagements je suis désolé, mais j'aimerais bien que l'année passée, Bossina qui n'a ballon, il a aussi. Les joueurs, les jeunes, est-ce que je m'y d'abord? Est-ce que je m'y ils donnent pas satisfaction que c'est enfin, ils vont prendre un peu d'expérience, un peu de coffre, mais des joueurs, soi-disant aguerris, alors que je suis désolé, ils n'apportent pas un plus. Ils n'apportent aucun plus. Ça fait normal dans le système. Au Qassim Ben Abdi du milieu. Au Qassim Ben Abdi du milieu. C'est le même, pratiquement, Ben Shaira, le milieu l'année passée. Alors, Arfin du Vener non plus. Est blessé. Donc, il y a plusieurs points d'interrogation. Et puis, la finalité, c'est la même. C'est vraiment qu'il casse la GSK par ricochet, casser la Kabylie. C'est tout à voir avec la Kabylie. C'est simple. Il a dékabilisé la GSK. Le plus possible. لأن بدأت بعد يسد ملالي يبدا الشطاحي يبدا كان يهضر تاع السقفيه ثير كلي ديجاجينت ايوا كنا تكشف من دار ويظنين هذه سي الحراش ايوا كنا غادي تكشف صارف تاع الجياسكا يمكن غادي يحايم بعد فوالا وزعما غتخماش مسياكي ابارات تفكر تيكتينو تفكر رايي اون اسبيرون الا واحد يسلن يمكن اتي تشوليس وقاعد يقول عندي سمورت وندني غالاتنا كاين سي با ان موفمون بوليتيك ني كوا كو سوا سي لا GSK سي الكور دو لا كابيلي دونك ما هذاك نضرب بها مريب واسينا كني كنت ويشط كني ويشط النيف دغا السينما باسطا واش البروشا ماتش تيزيزو واش هذاك الشمن واش هذاك الشمن ديريجون قال واش هذاك الشمن انا غيكتبورا انا فدي يعرف الماتش وتنايا لي جواري نوريان في سي با لور فوت مي انا غيكتبورا فوالا كاين سا سي مون افي سي مون كونساي وانا اذا شاد ديالي لافني هذا شارديني ان دوزيام بوين ازكا هذه لي فوتاسيون احقا ربي زرا يمكن سير ميم دي تواشولتي وزعما ميم دي بريزونتي ماني سنغها سيتي ان انسيان مير حق ربي ارا اكي قرحوي كما تسويض زغطا سالي غاض الحديث واشولتي مي دي تفكر تيكتين وج مون فو تسويض اكي غاض الحاله ملي كتسافر كرا تسمنن بلي ما فوطينا فاكينا غا فاكي اديوي ان بلوس زرام سام ذم إنجر لا كابيلي سام ذم إنجر نون سي ان سويسيد تخدمهم اتفوطيم
azka, c'est un suicide. J'ai confiance, j'ai foi en mon peuple. زرق بلي القبائل وتفوتينا راه اون ماجوريتي لا كروند ماجوريتي وتفوتينا راه ابار لي فامي بكادا دي بريزونتيني ما نسن زرق واش غادي فوتين مين كشاكي غاضان بكادا دي بريزونتيني ما نسن اميك اميك الزمر تينا كيني اتقى بيض من الناس انتينا فوتيت في اللي كي الزمرض اميك وي قاعد تروحوا دي اسيستينا لي ميتينغ اميك تاسيستي على يون تينا كمية الزرد بلي ولا شاشاك دياوي دوبي دي زاني ماشي ديوني قاعدان يا دالا فافاس يا دالا رسيدي يا دالا فافاس يا دالا رسيدي يا دالا فافاس يا دالا رسيدي يا مرور دبوين ان بلوس يرا كابيلي جامي وين يدينين هسه الموقع كان زي دار ثاقي الموقع شو خدمان هن ميرا قش كيتي بويد يديني إماني وأحقر برن كنا سيضرب من السماح ومعنا 99,99% وياش الشما مام ل 0,1% ني وياش 0,01% ني وياشيت دونك صاد شطح كان ترقزا شطح النيف شطنا الحرمة وتسمع يكثر سي مزيانين اميك الزمار فينا كنا السينيض كنا يخدم غاسكا كنا يخدم غاسكا ديال كل تقارن داك قبل تيفراني ناكي ياك زعما لي بروميس ومن بعد مي ديبوت زميره راه وياش البيدجي تان وياش شامان دان وزمير غير ماشي كينيكس ديس ايوا ميسي اللي ضيه وميسي اللي هادي سلوالا كيف كبقى دينا تمام مدينا تسمض ايوا ميسي اللي نتساشي داكي دي الغربة نتساشي اش اللي هيفا المير يتديسيدي المير يتسيكزيجي ان بيدجي تدارتي سي الفيلاجينيس سي لا فيلينيس المير يسال هيفا نكوني دي تموت وسمعني مي واش مار غوري شو ديزولي افيك تو مي ريسبي وكاد مقران في اللي مي وسمعني مي واش ما وتسوي مارا ان بلوس يا عمرو دبوي مام بليس ولا عمرو تسيد تساويم ما قرايتينا كني يسعد شطح l'humilité d'accepter que vous ne servez à rien. Vous ne servez à rien, c'est ماشي لا فوت نونا ديني ماشي دي لا فوت نوني مي والزمير ما تخممش ما تبريزونتي ري مانيك تصرد بلي الزمير تخمض الشما اشي ميتينا كنا تبقى تبريزونتي ري مانيك سنتي كيني كل كان هكا ايا شط ترقزا شط الحرمه ناسن افني في التدارسي تنبقى بيض من الناس كاينين كتن ديك كتسقار موقع كان اون بلوس تو ريبريزونت دي فامي تو ريبريزونت دي لاراش تو ريبريزونتي درهم لارش تو ريبريزونتي كلش كتن ديك في دراك خاطر تو تيان با تي بروميس كاين بعدا كتن ديال لا فامي كومبليت اين وتزمير دارو سي با تا فوت ياك النزرة مي كيدارو ديالنا وتبريزونتي ري مانيك ان بو دو لوسيديتي الناس نو كاين ماذا كان تبريزونتي غير مانيو وتساغ اوكان دروا ايبا وتبريزونتي غير مانيو ما نزرا بلو تخدم مارا كون نزرا بلو تخدم مارا اشيمي لا ليلو تكسمني فقط القرم عف زوج دورو احقر برا في دري من هذا تلقارم كلش دونك شط وحتسب ثرا القبائل دي خرفيين خاطر نزرا ملي كيتضروت سي با لا بروميير فوا وديني الافونس سوي قال يدينك كشي نقلك ديال الغرفه يسهل اللي كون دير كازن خدمت كلك شوز ديالنا قلك كون ديالنا نكون قنغدي الغرفه مقام كانت في كارتيكتينو عاودني غير سينا كني إليك فوالا إليك ستان انديبوندونتيست تا كازنا كنت كارتيكتينا كاين ناس كاين شوي كونتر الفوطاكي إليك دار كاز الناس نشوي كونتر ماذا سينا كاين زقات كان كون واقع كون ديال الغرفه الديسكاكي يا داين يفو شونجي امي قال ديغاج فلان ومن بعد واش شما
سي لا ميم شوز. الوغ او نديني ا لافونس ماذا يمكن يديني عقلك ديال الغرفه خاصو يا خاطر نت ريبوندير ميم با ونتفكر ميم با اون سكوند جو با بيردر مون طون افيك فو. دونك كاين تيغارينو القبايلنا غير كلي يمرد البغي احقر برمام تيواشولي ما فوطيت ميم تيواشولي انت كني ادو يمكن الرقمات ومن بعد اثنا فوطينا فينا وين داوي من الرقمات لي كريتيك اثنا وينو خديمه الشما وينو خديمه الشما وينو خديمه الشما توت فاسون اتزرم اون بليس ابريدا كي دا غني سيل فو دا غن اون اوتر بروف اتزرم باللي وي كادني خاوا يا كلي اثنا طاسي دي تبريزونتي لي منسن ثورا ولا مثلا لي خواني نروح حنا فوطين نروح حنا فوطين تزكاع من كل يتنحاو كاع سكشمان غوي تعرف ثمرت القبائل يتنحاو كاع تيمغار تغنيت يتنحاو كاع تيمغار 70 سنه 80 سنه 90 سنه تغنيت يتنحاو كاع مساكت يعمروها ودنطق الصارف وغات يتنحاو كاع تسوغوت ياكل الصارف خاطر سكشم تعرف اونون دي حراك اثني كل قاعدين يكون سدام ياكل ادوغان ياكل ادوغان فوطين ادوغان فوطين. دونك خدمت ديجا دي فيديو شاك فوا قرغاونا كنت جاني تصناص فابوري كنت ديجا تصناص فابوري لا فان الحراك كيف ديال لاكابيلي إفزا ديال لاكابيلي كيف ديال لاكابيلي ديال الميليو يافي ان تو بتي بو اللي غير ياكل لاكابيلي ومن بعد جانكون كنت كلي خلنا القبائل الاحرار كما سيكون القبائل الاحرار كون وين نكين ماشي حرة كل سن تنرجع غارة نك ماشي حر يركلي فوالا داكا مديني غايت مثلا وتعطي الغارة في اللون افون تكفوغ اديني سيل اللي يرقازنا سيل اللي مغناسنا سيل اللي والناس حمزي جمال زعيم الخضيره كراوليو ما بعزازات الشبيب ياكل دي توني دوبينيون ياكل قبايلنا سيل اللي وستوثار نشتاقي ذات مثنون خاص مقارد دي تكتيوين القيم ذات مثلنا ذات مثنون ذات مثلنا ويا شوي ذاك قبايلي ولا شوا داير في قبايلي ابار قبايلي يعمروا دي كريون ابار دي تمورسا قبايلي يعمروا دي كريون فوق قبايلي سورا مالوريزمون ميم دي تمورسا قبايلي نو غنتساكمات نتسوت داين نجات دو كوتي دونك ديني سيل اللي واسماتنيو سيل اللي ياكل يمحبس تكتيوين سيل اللي يمغناسنا فيف لا كابيلي تو داتي تمورسا قبايلي فيف لا كابيلي بري انديبوندونت سي الميرسي نون